تظلني مسلمن تظلناك في الدرس الفاتحه اوبليجي الناس هذه درس الفاتحه يقارن توجور انت قارن دو لا موتي دو فيريتي اديني موتي دو فيريتي ابري اثني وق كواسي في الجانس هذاك نستخدم تمام العباد رساكي الغاشي يستخدم رساكي يحكون في لا فيريتي بور لوي دوني دو كونفيونس ابري طامن دون سون شومان فهمتي دمك مي الفاتحه يناس ندرس لا فيريتي اهدنا صراط المستقيم صراط الذين انعمت عليهم فعل الماضي الذين انعمت عليهم المسيحيين باسكو سي افون لوي داكور ما قبل محمد انعمت ماشي تنعم عليهم نعم الذين انعمت عليهم فعل الماضي سي دو باسي دونك انعمت عليهم الذين انعمت عليهم المغضوب عليهم في اليهود الضالين باش كنهضر كيف فهمت لا فيرسيون نيك فقرت وكادي غرض وكادي با بروبليم سولفي بغيت تسمح لي كمل والي ممكن نذكر لك بلي محمد عائشه يبوت هكا قال 9 سنين وذاكي يمكن راسك للجزائر جيت انفيتي شي عبد السكره يوث لا فامي إذا كا دي ليفر هكا سنة رفضات يون ليفري قالوا الناس تزوجوا في الإسلام. شفاغ ماما في لافراز ني كومبلي ليس عذر للمرأة أن ترفض الرجل بسبب سنه حيث أن الرسول تزوج بخديجة وعمره 45 سنة 25 سنة وتزوج بعائشة في السادسة ودخل عليها في التاسعة. داكور فكاين الناس يا با ولاش النقاش الكل سي 100% كيف لا مي سقسا كاين الامام ذاك وكذا كيكشف لنا القهاوي هاد السنه ولا رمضان كيغاس اسكو صح ينيد بصح مي نعسمك ينك باسكو سي ان افير بوليتيك باش غادي يجبد ابو بكر باسكو دي ليسن ابو بكر باش غادي يجبد ابو بكر عرف في دي سنسا ديال صنالي يزوجك يليس يبغي 6 سنين الشغل معاه هذا بوم جالسن لا نخدم واعرف نزيك ثاكي شغل ساعتي ناس سيليس شغل لا عرفون لك جالسن باسكو تمطوها ورسلنا تيقشيشين ومطول درنه بيفون دونك يموت انا كندا عرفون مع جالسين يفكاس لاج دو سيزون مي لو بلو غراف الكل لو بلو غراف وين يخدم ثاكي زوجه كي محمد يليس يسعى يون بقشيش قرنس جعفر من ميس ادوبتيف اسمي الله يعاشيك خديجه يسعينا الداريه ورحنا للسوق وغنديهم بقشيش مشطوح يسعى 3 سنين اسمي زيد يربث الغورس اسمي كيمغور يزوجاس يختارس ديوث لنا La meilleure règle, c'est normal, Miss Mohamed, donc il ne va pas se marier avec n'importe quel. Il choisit le meilleur. Après, après, يكسس يبوس الآية الناس هذين هناك ربس تفرض يبوس نسا لو جور ميم يكشم الغورس لو جور ميم يليس نمميس ابري ثاكيك بويا كتمطو كان زيد كي قراص زوخو قال لا وين داير محمد قراص مكيني ربي يدي يخدمني محمد كومبري تنمير حاجه شغل تنمير سولينك لان الطاسي بغانا دي الساولن باسكو ما يمشي تقصيد انترنين ونكفو يالا راه كاين نسمع هاك داك صباح العصر ولا شغل لانه قال بغانا دي الساولن او ساعتي داك كدير قبيله الزرع مازال يتمن الشوالة كي مازال يتمن الاسلام فريمون جو فوا با كاس كيلا دون لا تيت الا قال يفهم هذه غار ماشي تحسي شي شيخ تنميرتي جاك تلوي جاك ناك بون روت الدكان ستاوي تنميرتي كما فوالا ثاني سلا ديك مثلا بون حكاد ادرنو كان في تقسيط نزيد بن حارثه زينب بنت جحش ميتيوغا يزمع الحال نهضر فلاس نحكو ذا قصيطه كني ولم بون حكاتي دام تي بو انارشيكمون زاب لا طاس بوغادي سيسلان يوغا دي ليس تمطث من ميس ادوبتيف يوغا تيفرايا سي كل تو سا الا قاتي درني ستاويل كان باش نغلط راه باسكو يسلمنا غادي نحمل لنا راه ما نزيد شويط ناقص شويط
اون اسي ديتر لو بلوز اكزاكت بوسيبل. دونك معليش مثلا غير دوغلا كان باش دينا المغضوب عليهم ولا الضالين نهضرت فلاس هي كان التفاسير قارن اللي يجي المغضوب عليهم اليهود الضالين النصارى. دونك النصارى والمسلمين لي جويف. دونك ادكمل غوالي والتفاصيل ولكن لو تمثلنا ديدا ازول فلام الزول في الله كجمال باس ازول نشوف اسمه جي كان 30 سكوند تدخل على الغور ما تكمل غوال قيم كان يربح ثاني ثولتما نو فغا كان ادكمل باسكو هضرات لينا في لي زيرور ايلان ذي القران الاخطاء الاملائيه يبث الذي سوره الفاتحه والفقرات اللي في ليرور ويدي سنتعرف انك اهدينا الصراط المستقيم والزمرضه ديني الصراط اهدينا الصراط المستقيم الا قد ديني اهدينا الى الصراط المستقيم الى نيتشات ام هكا اهدينا الصراط المستقيم الى الصراط المستقيم. دونك ذاك كان ديوث لن تطس ادو غورس انت قلت النظره انت داوير ذكر الطرفين سامي ديب افيك لي ديتاي اتسخل عام. دونك فوالا ça va, il y a de quoi y a manger par la suite. كمل بارطاجي شويه بارطاجي شويه il faut partager وتثوث ثلاثه ستماثين تنمر ثلوه سولفيه وتمثل غديده انسو في السم مرحبا يسم اثن ولا الغرب. يعطيك الصحة. مي غاك أي تخدم ذاك يلها غير قبيل غير قد يكون خاطر كلشي ديال الكيلوبات. خاطر قبيلنا كنا زنداع ربو بنت ورا تمرت قبيلي تو هذاك الجوامع سير ناسنا كل مخ سنتورو كنا تهضر ديال سنه كاين يكونوا كسكي ديفن. تسمى كتاب ثني الصح مازال خاطر سلامه مي هكا تبع. إلا قوينا ثورة القبايلنا غير قاس لنا نظن باللي أي نخدم نكاك ذي الكيلوبات. وي ماشي هاك ذاين العادة خاطر نذبح نتا كان قبايلنا تشوغ نردف في الجناس تقدم نرزف نكون نسيت قبايلنا تشوغ نعرف فير تبعنا عربوبن. وي دايني إلا قد يكون تورا كيما غير أنا سنغارك في صورتي لاكينا تشوف تيركل. اثنا نسفهم قبايلي ثلاثة تفهموا يعني تغوت السن طلب قبل نتعرض وكرد نسفهم في مساس قبايلي ثين السن. اي دينا بصح كنت من غريست ويجيني نايك بليزر ماشي ما خاطي ما تفهم يعني ما نستعرف اسمها ستارونج بيان ما تيد نقرا كاس قبايلي. ذا الصح يلها كيني تبع اللايفين كل السلغاس اي نخدم مكا يلها غنكتشيني غامو كاواني هذا انا نخدم كيما ثنا غيحيا كل حرز ربح ودا حنو في اللاون كيما كان كاس سورتو كتشينا لا قبل قبيله داكوني لا قدرت فاقن داين. وي سي إلا خاطر ذاك الخرف خاطر الشيخ الجوامع الخاكولا خندبان كان غخسار جنرال ونرضى خاطر كانوا نتساوي هكا 5 سنين تمرتقبل فتو غير كابول داين. كيس ندني غني غاستي تاكل تفقنا راه ما يفهم ديما سند كابول. كابول ديجا كل ما يتضح على رزازه تستفند باللي كابول. تغالي تيزي وزو 50% الحون تسل الحجاب. اكيد شوغي بس حاجه مرتقبل تروح حتى مرتقبل هذا دابا اللي كينكير وسقادر كنت مرتني لي زاني 14 2000 كيجان تسوا غيث سي فري سي مالا الفيرة تنتكلخ نشواخ الجماعة زعما نضوف انا في مشطوحانات نتا وسخون ديالك الحجابات. داين حضر ناس وثق ندور تقبل كنت رطار فرنسا الفرد من الحجابات ولا ثين مشطوح هذا صغارين استعرف في مغارين ما في مغارين تورا 87 تولى الجوامع فوالا سورتو في مغارين تسوا ولا صافي مالك وي فرونشمون داين ديسيدي وي إلا قلا جوناس كتفاق ما إلا قد فاقن وي لقد فاقن موت نحفي سالة ثوريز ما الحال ديال الوقت وي خط ما إلا ولكن كان الأعراض
à votre avis, est-ce que vous êtes d'accord Yidi? Le cinéma qui, surtout le cinéma qui, si salle de cinéma دي تيزي وزو السينما كتيزي وزو ثورة وزري غير شحال يدي يقيم مثل لا يوث ولاش ماضي ذي الجزائر كيف وزغار شحال يدي يقيمن دونك ثمور تنداو اللي راه لا برودكسيون سينماتوغرافيك نداولاش التياتر نداولاش سميس سورفتي كان نداولاش لا كرياسيون ثروي ثلاثة ساون اسكو فوز ايماجيني ا سو لانستون اسكو ا فوتر افي اسكو فوز êtes داكور يدي السينما كي سورتو السينما كي يخلاو براك باسكو يا دي بوتونسياليتي لا تقشيشين زمر انت تخمن تبغى انت تخدمنت دايور اسن تساوين لي سيري كي ديكانتي لا تركين غان بو بارتو تخدم الدوبلاج اي تو سا elle s'identifie à cela elle veut il y en a beaucoup combien la connexion surfي la connexion wifi نو يحبسن يا يو petite interruption قالوا لا ضروري pour une fois c'était pas le signal دونك ثوغي تهضر غير في تمثالكي il قنبدل ثوذم. Voilà, il faut encourager justement la création artistique en tout genre. C'est ça qui fait la vie. C'est la frustration, les jeunes normes, les jeunes filles, les jeunes garçons. Il faut dire ce qui en est مثلا parce que كوني مازال نبارك لك العقليه ني زرا بليك certaines personnes certaines familles بوكا هاي ديسلن او دينا كان عاش تكني ونيهوا داكور ما الا salle de cinéma دي تيزي وزو السينما كتيزي وزو ثورة وزري غير شحال يدي يقيم مثل لا يوث ولاش ماضي ذي الجزائر كيف وزغار شحال يدي يقيمن دونك ثمور تنداو اللي راه لا برودكسيون سينماتوغرافيك نداولاش التياتر نداولاش سميس سورفتي كان نداولاش لا كرياسيون ثروي ثلاثة ساون اسكو فوز ايماجيني ا سو لانستون اسكو ا فوتر افي اسكو فوز êtes داكور يدي السينما كي سورتو السينما كي illustration de tous les domaines لو كانوا فيني دي ثمورثنا صدير هذا عاشن بيان هذا عاشن لور ادوليسونس لور جونيس بلينمون اون توت ليبرتي اون توت كونسيونس زران لي ريغل زران انو لي لين روجو تاع الدينار تسعون اون ايديوكاسيون اثوالي ظلنت تقشيشين تيكول هضرتي دون بريفي سورتي كان ميم ذوك جو نو فيز بيرسون la façon avec laquelle ils abordent par exemple les jeunes filles, ce qui est tout à fait naturel, hein, on l'avait fait pour ça, mais la façon avec laquelle ils abordent les jeunes filles, on ne sait aucune éducation à fond, il n'y a pas de naturel, il n'y a pas de... donc, parce qu'on a acheté l'interdit, il y a كل شيء الحرام يتمثل ثاش تماثين الرانا نغثيرين رنت الحرام ainsi تكاد ثاكي رنت الحرام dans un sens mais الاثنين hypocritement خدمت ils l'ont légalisé dans notre sens de façon dégueulasse de façon à en vomir. D'accord? La polygamie, le mariage des petites filles, le divorce, comment il se passe, le témoignage de la femme, c'est-à-dire la relation des hommes avec les femmes est vraiment dégueulasse. C'est-à-dire c'est tout simplement les libertés individuelles. À partir du moment où une jeune fille est majeure, il a eu une éducation correcte, تزران ذا شو اللي دونجي لان ذي الدوني تستفقد دي باز تسن تسعى المخ تخمم تقشيشتني اقشيش اكزاكتومون دو لا ميم مانيير اسما راهم غوران ديباسين 18 ans 20 ans et tout ça ils savent ce qu'ils font زران ذا شو اللي خدمن ils savent ce que la loi leur réserve زران comment agir vis-à-vis de la loi امكرا وتديباسين لي ليميت mais de grâce
laissez-les vivre, laissez-les respirer. Il y a des jeunes filles, des jeunes garçons, mais ils ne vivent pas une dépression totale. Pourquoi? Parce que le monde est plutôt ouvert. Il y a 10 euros de l'Jivis, d'accord? Peut-être même pas. Et ben voilà, il peut aller en boîte avec chemin boîte, il va passer du bon temps avec العقليس غادي يروح هذه يقصر سي ميكس تقصرن et tout ça voilà يون يتعدى فايضنين مالك لا وي لانه قاعد يتعدى سي فري مي y a toujours les règles, il y a toujours la loi qui doit être respectée. Mais la frustration نكنير كلين les aspirations تقشيشين ils sont limités, les rêves تقشيشين ils sont limités, même des aussi ils sont limités. Elle ne peut pas rêver plus que la société lui a imposé, lui a limité en fait. Et ça c'est déplorable. Combien de jeunes filles aujourd'hui, combien de jeunes hommes, hein, de garçons et des filles qui peuvent être des grands acteurs, des grands artistes, parce que la société les a bloqués, les a muselés. Parce que زمير ترى مثل سي كان شوغر ما تفقد شوغر ما تديك فلان شوغر. Si tu prends un café avec des amis que tu connais بالك غرانيي des étudiants etc librement à شوغر il y a toujours ces limites là. نيتنا خدمن وثانو ودات تدو خاص ماذا قلنا à petite dose ودنا غير ولا شماضي. Il y a des jeunes filles que je salue qui ont cassé les tabous سين تلقيو ذني خدمتني سنتي هوا وانتنا برافو. Mais on peut les compter sur les doigts d'une main كنقارنا كني. Donc كاين اذا شتكي يرحان زرا بلي l'équilibre de la société, l'équilibre les jeunes نتقشيشنا il commence par là parce que la vie se vit. La vie se vit. Mais il a تحس داري مانيك bien à l'aise dans le domaine ايش فيا ربي نشتن الماكله نشتن السي نش نتايري اوترش اون ا بوزوان دو سا. هذه الشيء وين كاينين الكتب لو كني ذا شو خدمن الرانا كيسميس لور يسميس لور اينت كومون دير تو سكيل سويت ا لور في باغ اكزومبل برجا سن كان جعفو فني باسكو كاد الفلاس ها سن كان الساك بوبيلني باسكو قيم كان tu traînes avec toi une tente tout le temps باش راكم تسكريسينا راه باش تخسرنا راه باش منين انت كي دير تفاميلت باش تصاوض راه لي بروبليم روح تغرض وغالد تسخن. مي سي déplorable. Il n'a pas de vie la jeune fille, elle n'existe pas. Il قد نفدل تسويع ثاكي. Est-ce que vous croyez que vous allez faire gober ça? Vous قاعد يوم نستمثل تاكي évidemment parce que vous قاعد l'encontre. On vous comprend. Voilà, on vous comprend. يفن وين دام. مي وقاعد يوم نستمثل ومازالوا من هاد الشماشة تحديث سارتيت ان تو بتي بو. اسكو تزبر ما درمر العقليه كي لو ريست دي الجيريان ارابو الجيريا زمر ما تدرم سي امبوسيبل. Impossible. Je l'ai cité plusieurs fois, pour exemple, j'étais à Tipaza il y a 2-3 ans. Je n'ai pas trouvé une seule femme sans le hijab averkan. Je précise averkan. C'est un vol de corbeau sur un tas de charbon et la nuit quand il y a de la pluie. يركل تقدر تشيني ذي لا كابيلي مازال الا شويه الروح. On peut à la limite espérer un minimum de changement. Imaginez franchement, surtout pour les jeunes. Bien sûr, pour les jeunes, oui. Mais malheureusement, c'est la décision des parents. Mais les parents vont nous faire maintenant. كنيسي ناوينا ورجع للوالدين نتقدوا هذا نسا plutôt ورجع الدارية نتقدوا هذا نسا لا ورجع للوالدين. Imaginez la vie avec ces quelques mots que je viens de vous dire. À votre avis, serait meilleur? Non, il serait pire? ويدقر ثرا لي جون وكاس تقار معاه هي لو كان خاصها ينادي قرا كتسيدت كسوا تقشيشين كسوا لي جون غارسون اشو كان évidemment هذه لي dans le cadre du respect. On n'est pas dans un monde de sauvage hein, parce qu'il faut pas penser plus loin. Il y a le respect mais le monde serait beaucoup plus ouvert. تسيري قوث ربي تسيري
سرحثي ثيري سرحثي ومن ذلحون. Voilà, chaque individu est responsable de son corps. Il en fait ce qu'il veut. Elle en fait ce qu'il veut, ce qu'elle veut. المريلا والشتاكين هذه اللي نقدر parce que les lois les limites sont bien claires. صدق باللي غتصيرات يخمم malheureusement parce que leur mentalité مازالت نسعى une mentalité médiévale. Non. Parce que l'amour propre de chaque individu doit être préservé. Les lois. C'est pas un monde de. Un mélange sauvage. Non, il n'y a pas de sauvage. Il n'y a pas de. L'Europe, c'est ouvert. La plupart de l'Europe, est-ce que vous voyez vraiment de la sauvagerie au sens propre du mot? Non. Moi, je vois, oui, avec ces inconvénients, il y a des avantages, il y a des inconvénients, mais en gros, si on fait un bilan, c'est une société plutôt équilibrée. L'université, des grands chefs d'entreprise, c'est des conductrices de bus, les jeunes kiff et tout ça. Bon, et alors, parce qu'il est un sujet de jardin garo. Jardin garo, اسمك فوق لي اللايف ما الا وزغارا on sait jamais mais bon en tout cas peut-être on حبسنا de sitôt mais en tout cas après plusieurs jours d'ici plusieurs jours هذا un sujet qui est extrêmement tabou c'est-à-dire multiplier par 0 peut-être 90% بوغا دي تسنا اللايف هكي ce que je réserve جيت كان هكا de côté voilà ما تهضر في اللاس pour vous dire ma position. Ça va choquer tout le monde. Ça va choquer tout le monde, mais j'ai pas envie d'en parler tout de suite. Donc, c'est un phénomène dont il faut vraiment, auquel il faut vraiment accorder de l'importance. C'est très important pour l'équilibre de notre jeunesse et de l'avenir de notre société. C'est de l'amour. Là, on est en train de favoriser. C'est pas croyable. C'est ça, tout ça, c'est ça qui fait une société équilibrée, une société qui avance et où tout le monde profite de sa vie. أن إليميني دينا قسم لا فريستراسيون كاسين دينا تروح فرنسا تروح وينات ثاني سنتغار ذاك فرنسا هذه مساكين تنخدم لي زابيل هذيك لي سون بابيي اشتاقن نلقو ثروه الميزيريا لي سكوات اين تخدم من داك يصبح ما تمديت والصوت نرا يوث الميزيريا سميس تيكول ندم كرا قمذانا اشو ثني يخص الميدوس نهار ذاك اشو ثني يخص دونك لازم راه قيم ندي ثمورتنا اسيني اشو رومي كاش يخدم هكا خيرين وهكا كيس كيل في كومون فيتيل ميو كو موا Il y a la plupart des Français, il y a des gens qui font les poubelles. Je descends mes poubelles, les poubelles. D'accord? Alors qu'en Kabylie, la pauvreté, comme partout dans le monde, mais en général, les gens, ils ont vous mangez mieux que nous. Voilà, je vous le dis. Bien sûr, je ne généralise pas quand je dis nous, mieux que beaucoup ici. Mieux que ceux qui viennent en vacances de côté aux je critique personne كي فرنسا ماشي ذا كريتيكي السلام غادي تقرزن ولا كاين انا كذا كي ماشي تيثاد هذا السن il faut qu'on soit clair ما داس الغردين لي زيميغرين غاشو mais vous vivez mieux que تتسم خيرنسن la plupart des cas تتسم بيو تتسم كاينين voilà mais شو يخصن mais par exemple à part الماكلاني par exemple لو تهضر هكاكي تفضل la vie est morte ما يكرف الله قد فضل السوق محمد لي موستاش الضروات محمد لي موستاش ناثورا تفض اسمس رياض ناخذ سمير افيك اون بانان يخدمس يخمس الجيل ثولي سيغني تسمق لا تصدق ماس دو كوتي فوالا سوبورتابل ساكوي تو سا يا با دو في يا با دو فام او ان environnement où tu vois pas de fille où tu vois pas de femme il est mort يموت تيدسنا خاطي ناخذ الماء احمد بارك كان يساول عاود على الساوله ادير له شويه وزري غير ما توش عطي ديال السوجي كاين خاطي بون سير في يد احمد ثوي شعله دونك
ارجو كان تشوغ اختي ميم با الصون. الو الزول في الكلفاز الزول شوفي سكاد احمد اقلك كون ديريكت نعرف حبس خاطر كما داعدين كاينين اقلي ثاون ديريكت تسلني كل دا احمد اي كوباي اللايف عاود غدويض السينيالين شوف تخدم مي صافا يا 300 بيرسون خاطر الا شي طاح باضو ذاك ناس ضلوا ناس نو طون بيان 5 sur 5 تربيه دونك الزول في الاول كان الزول القبايل الزول كيما مثلا الانترفونسيون صالح سليغاس هو سليغاس يعطيك الصحه كتشدي عقلك كيما ذاك الو وي وي قراك دز سلاد احمد كمل واليك انا عايش عقلك كيما تكمل ذاك خاص روح تزر ذاك الديولوج لا طونسيون تقبلها ولا انا نو سي ما فاسون دو بارلي نو تانكيت با شحال هذا ريماني نو يا با خاطر كيحق ربي غير ما راح زرت كارديولوج فوالا دونك اسكو زون ان ليا ريليجيو اساسناكي مي ابري يبارك كي الشيخ الجامع كي ديز كو الحرام تروحوا راه على اساس باسكو نكونوا عندنا باريزومبل 12 تروحوا لك على اساس كوم 12 سي با مسلمان سي با اسلام سا فيان با دو الاسلام دونك تروحوا لك على اساس وزري غير ميرا ماشي باسكو 12 سي جويف ثلاث نرك يسلمنا كذا هكا باقي ديوث في السنات بغيها الزرع محمد كي قارن القران ينزل تفلس على جد 40 هكا 40 سنه 40 سنه صافي دير كي ربي وانا بلي قرنا كيروم بين اوني او ما 40 هكا صدير يبض ادولت يزمر يمانيس يزمر يحكم في تنفسيتيس يزمر c'est-à-dire il peut guider son cœur tu vois peut guider ce sentiment انا دي سونتيمون كفاس الناس ما راه ولي راه ساكين يقول ذا مشطوحن 56 7 تساوي تنصح في تزاليث 14 تساوي تنصح في تزاليث 15 20 22 20 تروح تزالن اسكو سي با ان فران بار ازار بور نو با دراغي باغ اكزومبل كتني سايرين حملن باسكو سي ان فران مي القران سي انتردي دونك إلا قاعد يحمل هذه قيمة كني سيليباتير ما يموت لا انت الجنة فوالا 72 دونك الشغل كاين نورمالمون تازاليس سي على لاج دو 40 40 طون سي لي لادولت لي ليسبري زعما ادولت واو ني هما 40 طون كي قارب كي تتجا ساكي ني با هما 40 طون ني هما 63 زون بيسك 53 زون زوجنا صافي سون با مازالوا بلنا راه باسكو مثلا الام لقات سي ديجا تو ان فوي زمر يمانيك تو ان فوي كوني 40 طون مساكين مازال سنين ماس غير تعطل يماس باسكو لاش اللي غندير لي طا سادير افولو كو ان جون هذه قيم توجور الى عنايه كماس الى عنايه مبافاس والسكران الزهره كي تهضر دي جوج السكران لي مويان دي ساعه خام يا با بوست طرافاي ما تفضيوني غرا في لونيفرسيتي في بورك فلاس غلقنت سوا الارمي اما ماشي الارمي البيستون ماشي البيستون الا قاتخلص لي دري من سويس عاره انسي سويت زعما كومون سا مارش بور افوار بوست طراف ذا انت كي تبغى بحاجه كيقدر نعاود الزواج دونك هذا وين في الصلاح هاي هو الفازي ذرار اي خدمه فاتحه
لا نميرت نون حد حمد فولونتي هاد احمد اختارت كان لي دو طون كور فوالا هذا نميرت نون حد حمد النوم نميرت هاد احمد هذا تسوى غير صلح حكيم نورمالمون سي تراديسيون بايenne. Donc c'est du paganisme. الصلاح كاينين je les considère comme des dieux multiples. نسعى دي ميليي ماشي يعني دي وكذا كيدير هكا جدي احمد قواضيا ان بو بارتو ازرونطور تعبيد هكا سيتي مازال يمارس ولا تعبيد ذيتنا وانت كلتني ادرك مضى محمد صدق عارك ولا معنا ياك الزريه راك قال لا اله الا الله محمد رسول الله راني دايك هو في محمد بصح لو كدرك مضي وسي صلاح اللي جيت تمنك هيا عمي لا عمي والسخساره راه يتغاضيت الحال il est purement païen فوالا jusqu'au fond تامنس الصلاح نين يتحذرن نين تعني غورسن ذويذين فوالا ولاش ريان دي تو ربي بالك ولا شي بيان سور ثم نص ربي قال ناس دكاكي دونك تخلطيه انت والزريه راه مي كومبيان دو نو مير دو نو غرون مير ثورا باسكو مازال حسب غيماني ومزير كي سون كوم سا il faut se rendre à l'évidence. دونك وكي سما ناس مدينا غير الشيوخ الجامع وي الشيخ الجامع يدي يقرر ما يمسح الشيخ الجامع ماشي سبار يسيدي ديالنا الشيخ الجامع ني نثيد باسكو سما ناس دين الاسلام سما ناس الشرك فوالا سما ناس الشرك فوالا قبل ثو محمد وزغاره شوي من قرن خديجه ثوغيت سي اون كريتيان اي تو سا بون مي 40 سنه ربي جا ثما 40 سنه كاس ديواري الاسلام وفهم بريف فهمتي انت ونهضر غير سميتها في سوره الفيل اش كيت سوره الفيل كي نغ بالك ديجا تهضر في السوره ديجا ياك هسا كي كيهضر نطس سورفتي لي زانترفونو مازال تفاصيلنا ثلاثه ومن بعد نولي تزرم سي با بوسيبل وغلا قصيحه شي طوح مي تزرم سي با بوسيبل دو برون tous les appels فوالا كوني غاض الحال جو فو كومبرون فوتر بلاس هذا غاض الحال بور كيلكو بيرسون مي سي فريمون با ايفيدون سورفتي كالكرانين دونك فوالا باغ اكزومبل سوره الفيل كي وزغالا نطس وتنسينا ماشي سينما سورة الفيل سنمتها ألم ترى كيف فعل ربك لأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكولين. ديجا ما تبدو ألم ترى كيف فعل ربك ويقادو نتسمنا رس التفاسير كل توساس أسباب النزول أكديسيو أديا تغرطت في القرآن كيني ناتو با فيو كومون طون سينيور أجي أنفير لي جون دو ليليفون أتقمض بوش بي ألم ترى كيف لم أرى يا ودي لم أرى وزري غير أم كزرعن كاين أنت زرعن كاش نخدمي أصحاب الفيل ألم ترى كيف فعل ربك لأصحاب الفيل وكذا قد تسنك قارن والي وني كورانيست سيتريح كالتقسيط شنو التقسيط كي قال أصحاب الفيل لم يجعل كيدهم في تضليل فوالا رسم خيبة الامل يسقر نستعرف اشعاع نطير ابابيل وزعرم كسمد لي بي 52 اسميز الطير ني تساوين داينه تيسمن قومه من سن يون بوخلك ناضي دغاغن الصغلين تيدا في قراقي بدغاغ نرغان فوالا نثنيه في الفن زريضه ديال اليون بوذغاغا فوق الروي كي تقارن كي التفاسير زريضه يفلو قروي كي كملا يفلو يسميسي الفنان ما يفغي وكساره تغلي ميسي تساوين سي جهنم يدغاغن ني رغان سبيسيال فهمت وزغارا ندلن تورا اثنين ولا شي اصحاب الفيلاكي الور تقسيط بورالي طري رابيدمون تيديني رابيدمون بغينا تيغارون ديتاي هذه روح تيغاري اسباب النزول اسميس سوره الفيل الى نقرنس ابره الحبشي عمثنا كي ابره الحبشي يروح اليمن يقارن يروح اليمن ذي الوقت ني إبا سي العسكريس ثوغيث بويسون اي تو سا مي يروح غير دينا إبا يفنا اون إيغليز يفنا اون إيغليز دونك لان لي كريتيان ذينا يفنا ياسين اون إيغليز زعما دينا سي ان كريتيان طري بيان أهل الكتاب كوميم الوقت اللي تقدر يستعرف سعيسة كل تو سا أهل الكتاب سينا كني ابري سي اون لونغ استوار مكا دياوي ما تحكر كومبيان دو كيلومتر بليس دو 1000 كيلومتر اكثر زعما شحال الا سي اليمن لمكه enfin il a قد يترافيرسي الصحراء يا اون كومبلكسيتي كسي امبوسيبل ديجا تسوي اون ارمادا ديليفون باش ترافيرسي لو ديزير ديجا سي امبوسيبل ثكي معليش اسيدي ذي اللوح يا سيدي روح نسلقوا ذرا ربي نلحق ندار مكه هذو نلحق ندار ثكي ما قبل ديال الدين الاسلام من قبل ديال الدين الاسلام ثم محمد وراضي تسيد البعثه ما قبل واقيلا كو ديلالاكو دونك ذينا مكان ثوغيث الوثنيين ثوغيث نسيت دي بايان لانت بليس دو 300 ديفينيتي ومن بعد يهجبت فلاسن
نتا اون طونك كريتيان يفنا كوميم اون ايغليز يزيد هجمت فلاسان سلي زيليفونس اصحاب الفيل. ومن بعد يغلي فلاس ربي سطير الابابيلني يسنكريثن. ابري لا كيستيون كي سبوز داكي سي كوميم ان كرويابل. ربي ياكي يخصيت العقل، يخصيت فريمون العقل. امك يتجاوي لي كريتيان، سي دي كريتيان يؤمنون جيزو عيسى نورمالمون، يؤمنون عيسى كوميم عيسى يؤمن يسو ولاد الاسلام. يسد كونترنسن يسد باش هذا يحود امذانا يلان سي دي زاسوسياتور يلان سي دي بايان. لو كان راني تشوف دين سلمان اتنفهم يسحب مكاني يسحب مكان ثوغيث ورعاف دين سلمان ثوغيث تعبيذ اللات العوزة هوبل لي كومباني يساد كونتر لي كريتيان. خمث كان شويط امي نورمالمون سي الكونترير. نورمالمون تيجي يخدم الشغليس وكي يخدم الانفيرس وزاد غير ما تفهمت شو بون. ابري تو سا مثلا نغرات ودسفايد راسي ساشما 0 sur 0 égale 0. Tout ce que j'ai gagné, c'est que j'ai perdu mon temps. Mais غير تقسيطك ni plus. أصحاب الفيل. Voilà. Initié ثورا les jeunes filles, les jeunes garçons يعاشن دي ثمورة القبائل un peu partout dans le monde. À quoi ça va vous servir un shtaki? Est-ce que ça va vous aider à profiter de votre vie, à innover, à créer de marzdat et tout ça? Voilà l'absurdité, la nullité de ce que contient le Coran. مازال انت نفضح هكا ذي مرصوث كان. الور كاشون دينير فكت كان شويه العثاف يروح وقارت انا بتيتر كل شيء مي تفاقم بلي تغرم كان شي طوح حوس تتفهمم اغرث باش تفهمم تفهم بلي كلش سي دا نيفو تيلمون با ماشي كان الفهام انا تقصدني دي حكونا دي صورتين دون تو لي دومين c'est-à-dire les erreurs de tout genre, un texte qui n'est pas bien fait, ou ni le balar, ni les erreurs grammaticales, les erreurs d'orthographe, les erreurs historiques, les erreurs scientifiques, les erreurs de tout ce que vous voulez. C'est un pamphlet d'erreurs, c'est un ouvrage, voilà, il m'a donné les erreurs de Nithni, il nous le montre comme quelque chose d'extraordinaire. هدى للناس. سي كوميم انكرويابل كوا، سي كوميم انكرويابل. صدير ذور الناس كلش نو نتسبب بتيتر قصيحه في الناس مي العقليه بوقذني عاشق نزيح اكيد يا حكون سولون لي ليجوند ديس نتحكون مقبل اساطير الاولين دايور ازولا مسدرال اساطير الاولين حكون داين توالين حكون داين السيوضن سيتو اثورا 14 القرون كي تو تا ايفولوي لا سيونس توض elle va plus vite que la musique نقارنا كني وناريف ميم با اتر جور نيتني مازلت نقارن الله قال الرسول القرطبي ذاك ابن كثير اختلف بلا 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 قيمن كانت الزينه الدويران ديالنا اما ومن بعد كاين يسخر لنا الله الكفار باش تاخذ من الانترنت، سخر لنا الله الكفار باش تاخذ من الايفون لي زورديناتور، اليهود جمد الدم في اعناقهم. انت الاورديناتور نكثين لو كان ماشي انت اللي الحويرين عادينا نسردين. بون جو في مكالمي فوالا ترى قمك الدوني تاع ربي ترى مثلناك الضالين ترى مثلناك ذي مهبل ترى مثلناك ومعي مثلنا معي النار مي فوزيت كي فرانشمون vous vous rendez compte de la bêtise humaine, hein? On vit aux dépens des gens, on dépend d'autres peuples qui avancent. نعاش دوت الشطاط نسن نغذكر انه وكذا غلاظ جو في توشي كيلكو شوز صافي طري طري مال سيد لي دياكي اليوم خدمت لا فيديو هضر في السطاس لحد فيسبوك مثل انا كني المدساني شارشورني هضر دينا كذا نتحوس الفاكسان بور لو كورونا فيروس اني كون فالي لو تيستي اون افريك. Je comprends parfaitement. Je comprends parfaitement إمذانا غاضي الحال زعفن ça ne se fait pas. Mais bon, il faut savoir que c'est la décision d'un seul médecin et que même Macron ويرني نكولي se sont tous insurgés الناس انشتكوا ديتيليارا. Mais je n'excuse pas du tout la faute بوادين باش هادينيات نسيان les Africains. Pour qu'on soit d'accord, c'est-à-dire je ne soutiens pas ce pauvre médecin qui a agi rapidement
c'est-à-dire il y a Rimanis supérieur et tout ça. C'est vraiment touchant. Voilà, on est solidaire avec tout le monde, on est solidaire avec les Africains. Mais cela ne nous empêche pas de penser un petit peu autrement. C'est que le problème, c'est que si ce n'est pas eux, le vaccin, on est d'accord ou pas? Il y a سبب وثنا استقبايليت il y a سبب وثنا أما عقلنا يا راه ديون كان يدينا أنا je vais pas généraliser tout parce que غنفاقني الكل اللي زرنا بليك ça ne se fait pas موك ديونا الفاكسان وظهرت متذكن موك ديونا الدواء متذكن. Donc il faut pas négliger cette réalité. Moi je pense que c'est une décision personnelle et tout ça, c'est extrêmement touchant. Ils nous ont touchés dans notre amour propre parce qu'on est quand même africains. Mais c'est ça qui devrait nous réveiller justement. C'est ça qui devrait nous réveiller. Nous avons les rats de laboratoire. Pourquoi? Parce que tu n'es pas capable de faire quoi que ce soit. Parce que parce que peut-être il y a des potentialités, il y a des jeunes. On ne sait jamais il a le cerveau, on est Einstein. Peut-être et tu lui as détruit toute sa vie, une découverte extraordinaire du monde. Peut-être autrement. Tu l'as sacrifié. Et je ne parle pas des jeunes filles aussi. Tu les là. وبعد السنة ضي غير فغنا غرن ذي راد لابوراتوار. داكور هذا هو بروبليم دايلا. انا ولي خسرنا كمسلاين زرام. جو كرو كو جو في كريي اون باج كنقدم السموق لا مثلا يوغورثن. جو في كريي اون باج اسمير توجور الفازي دورار. جو في انفويي لافيتاسيون ا تو لو موند باش تسيلي لا باج كوم سا يفا يافوار دي موديراتور هاد تبلوكين يسميس لي فيروس كي هذيك الشمنه كاكي. Voilà, il faut le faire spontanément avec mon compte évidemment. On va essayer d'évoluer petit à petit. Donc voilà, j'espère que on a bien compris les choses. Je ne sais pas pourquoi. D'ailleurs, on va respirer شوية. Après, voilà, c'est un propre gré de toute façon. Hein. Personne ne m'a forcé évidemment, c'est même avec un grand plaisir de regarder comme d'habitude. Mais vraiment, donc surfti. Les bienfaits de. Aux erreurs, les limites vraiment d'hadra. Je garde un message. Parce qu'il n'y a aucune voix féminine à Sagui. Je vais donner un peu le. Surfi granit mais je peux pas faire grand chose. Voilà. Selon moi, une voix n'a deux voix féminines parce que parce que ça commence à devenir ingérable pour moi c'est pour ça sinon j'y arriverai jamais. Voilà. زراتي اللي ما تبغى تهضر السي ولا غير اللي صافي مومون ودهضر راه ودنيا الرئيس سي لي با ديسپونيبل بان وترجو غير لا ريبونس si tu ne veux pas parler tu raccroches c'est tout. Voilà, parce que il est souvent là, il a jamais été زرا بليت vraiment تهضر مير كلي عمارة أدكم لغد تفاصيل ثلاثة يساولن سينا كين il faut que je trouve un moyen pour ne pas tomber toujours. Oui, allô Azul Fillam. Azul. Azul نشوف اسمه. Je ne voulais pas vraiment je ne maîtrise pas l'islam hein, puisque j'en suis pas. Non, la société sur autre chose. Non, moi je vous avais laissé justement un petit message vous demandant si vous connaissez Sidi Ali Moussa, les bienfaits de... Voilà, alors est-ce que c'est un personnage réel? Est-ce que c'est dans le Coran? Est-ce que... Voilà, c'est juste de la curiosité. D'accord. Ouais, ok, voilà, c'est les gardiens de la Kabylie, ça fait partie des dieux Nidhkak, Sidi Ali Moussa. Ça n'a rien à voir avec le Coran. D'accord, donc c'est bien Kabyle, c'est pas dans le Coran. C'est purement Kabyle, ouais. C'est un lieu, les lieux saints de la Kabylie, tout simplement. Ah d'accord, parce que c'est ma grand-mère qui m'en a parlé. Ouais. Et elle m'a dit que, je sais pas quoi,
qu'il y avait une dame qui avait pas à manger, qui avait des enfants. Je sais plus très bien, mais voilà. Donc j'étais curieuse. Je me suis dit tiens, c'est pourquoi pas, c'est l'opportunité. J'ai posé la question. Voilà, parce que bon, ma grand-mère est originaire de Sidi Ali Moussa et des Mravden. Donc voilà, donc c'est assez compliqué. Donc beaucoup en sont sortis et beaucoup en sont restés. Voilà. Donc ma mère en est sortie grâce à mon père. Très jeune, ils sont arrivés en France. Et puis bon ben les autres, voilà, ils sont restés là-bas. La plupart n'y croient pas, d'autres, voilà. Donc pour dire que certains sont musulmans et d'autres pas. Voilà. Maintenant pour la société, il y a beaucoup de frustration, il y a beaucoup de les comportements qui ne sont pas respectueux. Et c'est des gens qui, alors par rapport aux messages privés que je reçois, ils sont très agressifs dans leur comportement. Oui, donc moi je vous avoue que moi je ne réponds pas, je supprime. C'est des comportements agressifs, même s'ils veulent justement connaître la personne, ils ne savent pas y faire. Ils ne savent pas y faire. Ils sont dans l'agressivité, dans tout de suite, je veux, j'exige. Ben non, mon petit père. Ben non. Oui, mais moi ça me fait rire parce que donc, je connais un petit peu le truc. Mais bon, c'est pas drôle, mais bon, c'est comme ça, malheureusement. Non, mais moi, je suis abusée. Je dis, c'est quoi ça? Mais il s'est pris pour qui? Mais ça marche pas comme ça, mon petit père. Alors, hop, tu vas aller voir ailleurs. Donc, voilà. Donc, le comportement de la société, c'est un peu ça. Et puis, moi, j'ai parlé aussi d'une fille kabyle qui a étudié, qui a un niveau quand même assez intéressant. Et moi, je vous l'avais dit, les frustrations, les interdits. Et ils font tout en cachette. Et cette personne-là, elle prie, elle croit en sa religion qui est l'islam, mais elle fait les pires choses, quoi. Moi, j'étais outrée. Au bout d'un moment, j'ai dit, bon, bah stop, j'aime pas trop. Moi, soit tu assumes, tu as fait un choix et tu assumes, mais tu l'assumes correctement, ou soit tu vis ta vie ouvertement. Ça sert à rien de jouer sur les deux fronts. Absolument, c'est exactement ça. Franchement, c'est le but. Moi, j'ai été choquée. Moi, en tant que, moi, j'ai toujours, comme je l'ai dit, je suis née en France, j'ai grandi en France, voilà, j'ai étudié en France. Moi, la Kabylie, je la connais pas, etc. Et ben moi, en tant que Français, j'étais choquée. Et je tiens à dire pour les personnes qui écoutent, on n'a pas ce comportement-là. On se respecte. On fait les choses ouvertement et correctement. Franchement, elle m'a dit des choses, mais j'ai dit c'est pas possible. C'est pas possible. C'est dégueulasse. Je vous le dis franchement. C'est dégueulasse. C'est dégueulasse. Et ils se font passer pour des gens sains, pour des gens qui prennent le bien, alors qu'ils sont contradictoires puisqu'ils font tout en cachette et le contraire de ce qu'ils disent. Et moi, ça ne marche pas. Moi, je suis d'équerre avec moi-même. Je suis ce que je suis. Il n'y a pas, il n'y a pas une seconde personne. J'ai pas un second personnage. C'est moi. Et voilà. Donc, moi, si j'ai envie de dire les choses, je les assume. Si j'ai envie de faire les choses, je les assume ouvertement. Mais là, franchement, et c'est d'ailleurs que je n'entre pas dans les discussions avec les gens parce que je trouve qu'ils et puis ils ne sont pas d'équerre, quoi. Tout est dans le mensonge, tout est dans la manipulation, rien n'est correct, rien n'est. Donc ça ne m'intéresse pas. Ça ne m'intéresse pas. Moi, comme je l'ai dit, moi ce qui m'intéresse c'est la Kabylie, point barre. La faire sortir de là où elle se trouve. Voilà. C'est tout. C'est déjà beaucoup, c'est vrai. Ouais. Voilà, c'est pour cela que je participe. Voilà. Merci pour ton témoignage. Voilà, bon. J'espère que ça a réveillé certaines personnes, surtout voilà, ça va peut-être les pousser un petit peu à réfléchir. Voilà. Moi, je les ai bloqués. Après, maintenant, voilà, reste, c'est clair et net, je veux dire, ça c'est vrai. Changer le comportement. Il faut changer les comportements. Voilà. Il faut être un peu plus respectueux, un peu plus posé, moins agressif et moi je veux. Non, c'est pas moi je veux. Ça marche pas comme ça. Oui.
Carrément, moi je veux, moi ceci, c'est les ordres quoi. C'est ça. Ah ben oui, c'est les comportements, mais c'est incroyable. Ouais. C'est dingue. Je les comprends, hein. J'ai dû corriger les erreurs, j'ai dû corriger beaucoup d'erreurs qui ne me donnent même s'il y en avait très peu, mais bord le comportement la Kabylie. Donc il a fallu revoir un shtagui. Parfois, ils les prennent comme si je leur donne des ordres. C'est ça, c'est la manière de dire les choses. Exactement. Parce qu'on est éduqué comme ça, c'est notre façon. C'est dommage. C'est dommage. Donc, voilà, il faut changer la manière d'éduquer. Tout à fait, exactement. Bah, c'est une réalité. Merci beaucoup pour ton témoignage. Tanmir également. Une bonne soirée, merci. Donc voilà, voilà, il nous suit tout le temps. Tu as l'air de تروحوا على ساغاوا تروحوا ريحيا تروحوا دغرداكي دونك كما كنت تزرم في النادي ماني ستلو دي فرنسا مي نا با اوبلي سي زوريجين السيد راه مليح تقبايليت متفهم كوميم تقبايليت سي بور سا اللي ذاكي تكون تفهم راه شما هضره تقبايليت تفهم شما دونك فرونشمون صافي بليزير دونك فوالا نغادر لاصل فوالا مالغري سكيل فوا كاين ودينيغ ماشي ثاو تسينغ ويتسين وراه داير غيد سن بريفين غيان دو تو باش كان ودينيغ مون اوبجيكتيف ني با لا فوالا نقصر حتى كندير الوحيد فوالا جو نو سوي با سا موا دونك فوالا شو كانت اللي يوث الحاجه سي كنت فوالا كتسوالي مكاكي مالغري لا تسوالي كاكي مالغري تو لي مونكمون كي نتوربا اي با الى كوميم لو سوسي دو لا كابيلي تفغا تبدل ثمورة القبايل تسعى دو بونز انتونسيون تو سامبلومون الوغ تواليض القبايل اللي كانت دي ثمورة القبايل عاش دي ثمورة القبايل وزري غارا ذي قبايليين جيسكا لا مويل دي زو بغانا سكن خسارة قبايلي بغانا تزنزن تسرنا كوتي ماشي تساوى غيث نورمالمون إلا ريان انتيرفيني تروح تكرد ذكي وتخدم وتصدقونا وصدقاء المعنى ني ريان دو تو مي ثوالا مامك باسكو دي مذانا يغران زران بليك لي زوريجين سا ريست دي زوريجين تون ابارتونونس ريست تون ابارتونونس ابروندر لي كولتور اي بي فوالا نكوني مسعارة ثاكين كوني ثفثنا فرقة برا وتقرار نكوني فيكلت évidemment je généralise pas mais pour certaines personnes bien entendu hein ما دينيغ نكوني vous comprenez ce que je veux dire كوني فرقة برا نبغى تنزنزي عرفوفل نا دين سردي سمكتا ديم مبارفقين ودي قانا مسلاكين نا دين سردي بس هذه سولفو ذي ثلويث الرقاز العالي بون وزرا غير ما درنو زرا بلي كاش طاسيك شاض نبغى انا تهضرن يا ثوا غير تمكرا خدمه il faut supprimer ce genre de il faut supprimer ce genre de menace de mort وزرا غير ولدي يخمم دي menace de mort انا ولدي يخمم دي menace de mort ولدي يخمم دي menace de mort غاستون اث بلوكير فوالا اون في با دي menace de mort ذاك دونك شقايد لو بسودو نستخدم وزرا غير ما تزمرض هذا بلوكير يا با بروبليم هذا غير شو دينا بلوكير واللي راه ذاك لي menace de mort il faut arrêter un peu les conneries quoi voilà دونك درنو سيولنا غسين اذا يسرفم زعما درنو كان نسيول je crée beaucoup de frustration comme d'habitude وزغا نوار درنو وزرا مالا اون جون في غتبغى تهضر نغاشو سورتو تي ديال القبايل قرا تراجو مرا تفغرو يوث باسكو يا با يو دو جون في و دو فام كي فول بارلي كي نهضر غطاس في تمسالكي وموا تيلي يوث السنات اديني الرئيس ماذا قال تستحامت ما ولاش لا كونيكسيون غاشو تكون فيك زرا وزغا ثلا هو دما بغا تهضر ذا غنساكي نقلا تراجو انا عادين سردين بور ايفيتي ديرو طر شوز فوالا سي بلو بروبر ما عادين سردين فوالا نقيم كان زديكي ثون حراره اون فا با زري غير بون جاكسبت سو ديرني رابيل دركزنا تسمطوث او هازار الو ازول ازول فلاش مثنى الباز ازول نشوفي سكاكما صافا لاباس كوني تا هو ياكلي صافا اقلك سريده زعما تفكر اسميك باسكو البسودو نكون مغي دار هكا وتفهم غير معليش كاين سعيد اديني السعيد نشوفي سكا السعيد صحيت ميرسي عند دبي ان مومون زعما تولي لايف كيب وفات ان سوبر جوب يعطيكم الصحه الميرتاس بون سي جوست كانت غير كيمكن اون ايدي كاكي كاين اللي وسينار اللي صلاماكي وسينار واش كشو سنا ومن دوران تولي كي كدنس ديكوفري كل شغاله كي كل حكوم وكلي
فبغى الزرا اساس كثر سوا ديزون يغادي يزوج يوان اسكو يزمر هذا يخدم الفاتحه هادي نو تيخدم انا لكن تفافلك خدم زريض الزواج ماشي ديال الفاتحه كاع كان انزاد دان كوتي ديز ديكوفر تبغي العقليه ولكن هي دان كوتي ديز ديكوفر الشوال دان كوتي تبغي مون افي بيرسونيل اللي كاينين صاريت انا في بيرسونيل الفاتحه النساء ريان افوار الكارد الناس السنه كان ديال لاميري سنا ريان افوار ماشي هنا الزواج الزواج اسميس لا رولاسيون الا نكارك لا بيرسون اللي وكذا تعاش ذاك الني ابري لا ميري سي كيستيون ادمينستراتيف الكارد سي جوست لا كيستيون ادمينستراتيف في ليريتاج كولي تو سا لا فيلياسيون مي بوركوا باسكو سا ريست ادمينستراتيف باسكو اون سي جامي بيان سور جو تو لو سويت با اتمس رقم il faut qu'il y ait il a تمثال هذه اللي انت كارزنت مي زواج نو زواج سي اون ريلاسيون d'un homme et une femme voulant bâtir un avenir commun لا فاصون اللي خدمنا هذاك القبيله رانا خدمن اشاك فوا تيلي تمغر انا تيلي فتاكي تا وين الشيخ تا وين خدمن وكاكني فوالا جوست كان يعني تراديسيون ريليجيوز كي تيدنوفا ثورا شنو بغاك ديرنا في تمثالتك qui n'est rien, je répète encore une fois, elle ne sert absolument à rien. Ni le mariage à l'église, ni le mariage le Fatiha, ni le... Je ne sais pas. Et maintenant, la partenaire pour légaliser tout ça, et la mairie, خدم ثمرة 10 في مانيك ديجا. شو خدم ثمرة ما هو. أي صح. Ben voilà, l'essentiel c'est d'être heureux. C'est simple, c'est aussi simple que ça. كنت تزمرض ابري تقيم د لا فيت لا سيليبراسيون على حساب بوك تزمرض سي تو فو فير بليزير فا تخمض باسكو لو مارياج سي لا جوا سي لا فيت سي جولي سي بيان يا با دو بروبليم سينون الكوتي ريليجيو كي نو سير ابسوليومون ا ريان فوالا مارياج ريليجيو وين يبغى تيخدم الشغل فوالا سي صح ثاني ميرتي كما هذا ميرتي فوسي ولينك جاك ثلويث صح حتى خويا كيبان ولا شغل فاكما بون اتساليغ وتمثلنا كي ثلاثنا دبغي ضحكوا يتقسط تقيم تسن كاروث ظلام اوذ دي سول النار شلاوين الباز زول نشوف اسمه ولتما اللي j'aime bien toujours mon petit grain de sel. Eh ben c'est bien, effectivement c'est un grain de sel. Voilà, pour dire peu يعني pas pour dire beaucoup de choses. ولا شغلي فحكوا دانيمي هاني Merci beaucoup pour ce live, c'est très intéressant. Sinon, merci beaucoup et Salah, c'est vraiment on a appris beaucoup de choses avec lui. C'est notre pilier. Et voilà, exactement. Merci aussi à toi. كاين الفيز دابا كي تمثلت كدارونزيزمون د القبيل اللي كزيشني يعني زيشني ما يلهم بروبليم كاين ليستوار كي يزريق ديجا كي سبيرت فات مليح فريمون il est ومغار en fait يسعى ميس يزوج ومن بعد يبس يكرميس نيلا كذا تنطيس نوغن دوكو يقردو مغار نيراسن يناسني بجمع ليمان واقيلا 3 يبردان يناس تمطفقه تروح تسوغالاره اكني داينا ديك الشوا الكخاميت ومن بعد افيك لو طون تقشيش نكدو قشيشني ايستون ارونجي دوكو تاخذ نطفني سوغال تسخاميس امغارني يوزان 3 mois en mois de en fait en plein été ça veut dire juin juillet août oui des choses en fait ça m'a vraiment resté depuis mon en fait جمع لي ما 3 في 3 هاك قارن ما فادي يفرق جمع لي مني ذاي اي غير يوزن 3 وقورن en plein été en fait هذه يقول يحنث باسكو يقول يحنث اسكو القران en fait الداتاكين غنمشي نمشي سي كوا سيت هيستوار ودير كنت شي نهار ديال القران مي نسعى خلال العادات جوستومون وتنفهمها سي كوم سا انا ساعه تصل العادات سي فري ما تيقول لي ونحنث ما كديني جمع لي من 3 في 3 ديجا ميم تقسيطني فري غا من 3 ثيكال ذايني فاتي دي فاسك مي سي فيني خاص الذي الدين مي ابري ثوغال تراديسيونيل سي مساله كي سنا ابسوليمون اوكان سونس مي بون سي فري كيدني داكا Mais vu qu'elle a le rapport avec le ramadan, donc oui, c'est un sacrifice quoi. C'est-à-dire, voilà, je crois que tu payes une dette. D'accord, ok. Voilà, c'est ce que je voulais dire, Alves. Merci beaucoup. Mais qui connaît vraiment d'accord, ou le chouette. Vite fait, bien fait.
Merci beaucoup, au revoir. ولا شغل جا ثلميث انتم جا ثلميث. Au revoir. Au revoir. Bon, شركة وندينا ثور. إلا قياد خما conclusion. زيد عمارة. Bon, je vais essayer d'arranger les choses. وقاعد لان je sais que c'est tard, je souhaite intervenir. أرجو كان une seconde, voilà, tout de suite. Voilà, 30 secondes. Ne bougez pas. Je peux plus. Surfeye pour cette légère absence, surfeye, c'est des choses qui arrivent. ثاني رزقي بوزيدي برد سيلا ثلا ودا هاد السيلا رزقي سمود دو 3 minutes ديني واليس لكن سيلا ابري ثلا ودا باسيونت ان بتي بو سا فا با ايت لون زول رزقي زول المزنه وقنا حارس راك شويه وي باسكو سي لور ثاني بون ايفيكتيفمون كاين زنا خدمات سوسال كي راح تركب لي ميدسان يتداوين لي ميدسان الى ميدسين وتركب الى ميدسين وتركب وين اكن يقارن قلنا لو كونطي شوف غادي نازل فلا ونازل فلا كنت كلي ان انيكدوت كان كيديو انا كيبقاو ينو ما نتمسلاي ستادير الاسلام سي يمكن يوم الغيره بون واحد فينا وتمنى غيرها جامي زمر هذا منا ستادير اسمو داكي وكتوني وكمل يدم السرقه كينو يوم الغرس الشوارع كذا هيك قبلان ميم يسطفها ورسينا ومناك زاب لك ديال شفادي شوف غادي هنا يا 3 زون ابوبري ما 80 ريال كي يصدر دون 93 ولا دون ان بيس ولا يون يخدم لي بوش يتسكر غادي شهر كي المحنه غماكي شهر رازا ماكي دي شهر رازاكي يخدم واحد 4 أنا 5 الغاشي ديالنا تحفظ ماشي ديالها حباس تناغض ماشي ديالها منو المهم يخدم شغل من بعد تا يريد يون داكريس ستاسيون 2 ستاسيون البيس يريد يون داكريس ناس فوالا بون قريب الاذان انا حنمشيو انصومبل دابا جوستومون قريب الاذان مي فين لا تروحوا نتورا هذا الاوان الناس قرب انت يخدم ويخوار واحد 4 أنا 5 غاشي دا متاخوار الناس ولا ناس ساكي ناس وزاما بيان الناس وزاما بيان تا يخوار بيان وزاما بيان مي يخوار بيان الناس راه تدن نحل شونسومبل ثرو تقالي كلي يزيداني تنون الغاشيه قبيلي سورتو كست لكن قارن رغم كي افل النون هي ليكزيستونس سي توا ميم ديكيتش صح نكرد اونيتي انكولبي ان بتي بو دي تراديسيون لات الحوايج كان خنا غي مولانا نكرديس ميسا نزمر تنكس نزمر وين يمد بغيت تغديو ثقار واش اسخف من الدار صغير بصح من زمر تنكس مي دو كال فاسون امك نزمر تنكس دانيت ثمر تقبيلي تسولا هذا عندنا الكونكري لكن كان واتمتنا افيك موان دو موين ولاش كل موين خدمت لاسبيراتور بوينات اوكسيجين tu vois c'est important c'est très important mais toi la technologie محمد ربي الاسلام الدين كلي يسايم بغير سيدني دي سي لا بوبيل
ايوي الدار الزقي ماشي ذا قصر وبار قصر هذيك مي مازال يسير لي زابيلات نداوي غير قريب المدن نو كاينات كان ورينو باش تدينا توجور كي حمرات كفوا كي كفوتي 30 سكون كرانيك ذا مذان ونو من رقص الشوارقي وزمير غير ذمنا باسكو سي دي فوتاز اي مثلا فاننت وي بون اوري ورده تنمير الدار الزقي يا اليوم الشغل يسكن جاك تلويث الدار الزقي تنمير سولي صحيت الباس نادي كناول تنمير دونك فوالا السوله وتبثنا وثلا ودا اسدرنو عماره ودينا كان باسكو التوالي صافي الساعه كدي يخدم عماره دونك كنفك ولا في ذي المزي كنفكاوال ازول في ما ولتما Azul, Alvez, Ken, j'arrive toujours en retard, c'est après la randonnée que je t'appelle, je suis désolé. Il n'y a pas de souci. Où les chouettes? Il y a un phénomène, ça c'est connu, il y a des années. Mais les jeunes filles, même les femmes d'ici, j'en connais pas mal. ذيهم اتصفط اتكات البيرة الدخان لي بواط اي تو سكي سو سوي ما اللي تروح غير ذهن غادي تشوف تيريضا نسق البابور elle devient musulmane. Voilà. Parce que ce phénomène, c'est un truc qui m'inquiète. Et c'est-à-dire on rentre vraiment carrément dans l'hypocrisie totale. C'est exactement la même idée de maintenant اللي هضرنا avant. Justement, c'est les rétiniens, ça m'est venu cette idée parce que je la rencontre à chaque fois dans Mourt. C'est des personnes que je connais, que je côtoie. D'ailleurs, mais reste نسلو. أتهضر ديك تمورت. أتلوسونت يسربوا لهم à 44 degrés. هذه اللي ذايني كتبت لي الشورت لي مايو عزراير. وتمسليت ذهنا. أقارد كني نتوزو كنا كيدلبسنا ذهنا. Il y a des jours d'un regard méprisant. Mais qui dit non, je suis pas le genre de personne parce que c'est sa vie. C'est sa vie, c'est l'envie de mentir, c'est sa vie. Mais je pose une question, pourquoi? Oui. Est-ce que c'est la peur du regard, la peur des on-dit? Je pense que c'est ça, c'est la peur des autres, la peur du regard des autres. La société, tout ça, voilà. Ouais. Mais est-ce que même كان نبدل ثامورت ما إلا ذنكني خالاتك الزغن زي غير كاسك الزغن زي ونبدل راه أين إلا نزينو. ما إلا ولا شو تيدي يبذلنا تقي مكة. Il y a toujours cette peur, cette crainte, il faut quand même que ça bouge un petit peu. J'ai cassé les tabous et j'emmerde tout le monde. Bah, t'as bien raison. J'ai cassé les tabous, je les ai cassés depuis les années 80. Ouais, j'espère qu'elles prendront exemple. Les autres. C'est pas parce que Sarah Sinine elle a pris de l'âge, elle a 59 ans. J'avais 15 ans quand je commençais à être rebelle. J'avais 15 ans quand je commençais à être contre Hayek, contre ci, contre ça. Voilà. Comme la religion, c'est dans la France, c'est clair. C'est clair. J'ai dit, des femmes ديال خلاص نديهنا ديال غازل وإذا كي لندايا ما رزقنا نذرك في نقلبا ونذيرنا با دون لا غاغ لا يغوا غافيو ils deviennent des kabylos musulmans. Voilà. Tawarith, voilà. Ben, j'espère que les Nougadis d'Islam ils vont se remettre en cause, c'est tout ce qu'on espère. Justement, ils vont se remettre en cause. Il faut qu'on nettoie nos neurones, nos cerveaux au Karcher. Absolument. Il faut désinfecter nos cerveaux, nettoyer au Karcher nos mauvaises habitudes arabo-musulmanes. Il faut aussi apprendre à vivre, être indifférent et indifférente au regard de l'autre. Tout à fait. Voilà. Vous pensez du bien sur moi, c'est très bien. Vous pensez du mal, c'est très bien. Parce que vous êtes un troupeau de moutons, vous êtes des gens malades, vous avez besoin de faire travailler vos neurones. Parler, ça m'intéresse. Tout à fait. Ben oui, ça ne me dérange pas. C'est pas possible, ça ne me touche pas.
De qui on parle? On parle des gens qui ont de la valeur. Donc j'ai de la valeur à vos yeux. Voilà, exactement. Non, je ne le prends jamais mal à ça. Voilà, c'est pas ça. الناس وكان اسمعوا العمر طول دخل 90 كنت دخل راس الماكياج نبان كوافير اي مايو دو بياس كلا بلاج ويكون دخل راس الشورت. اي alors وين البروبليم؟ وين البروبليم؟ Ça gêne qui? Mais ils ne comprennent pas de cette façon. Je devrais. C'est un appel que je lance c'est à vous de casser les tabous avant de critiquer la femme. Je suis sûre et certaine. Merci Calvez, qui dure bonne continuation. Merci. Voilà, comme d'habitude, j'aime bien sa façon de parler avec force. Donc voilà, j'espère que Mensid Nakagin a l'idée. Donc voilà, c'est un appel qui est lancé. Je ne pense pas. Qu'il vous faut. Et il vous faut une révolution. Que ce soit dans le domaine par exemple la tenue vestimentaire ou autre chose. خاص ما ذاك لو الزمير مثالي ذاكي لن تمثال النظام كي كونسير لي دروه فذوث مقارس كيوث ما تقيم مثلا كاكي وتبوجي مثلا ريان نو شونجرا ما تراجم دير كازن راه وانت دياوين لي دروان كنت زمر مثلا ترجم ذاك اونكور بليزيور زاني جو نو سي با كون فوالا سي ان نوم كي فو بارل اون طون كوم زرا هذا شو تخممين تزرا بلي كمكن تجروبين في العقليه كاركازن وحدث ممكن هدار كل توسا سي لا ريفوليسيون فوز ابارتيان ما الا تفدي مثلا وتخدم مثلا اسمي توثي مثلا في الديماراج اي بان ريان نو شونجرا اتقيم من ذاك اي سي بيان دوماج بور تو لو موند بور لا فام اي بور لوم اوسي فوالا ني غاسيك مثلا غاكين السوله il faut bloquer ces personnes. Nous bloquer. Ça ne mérite pas. Tu vois les gars souvent, mais nous bloquer. Le live il fait. Si le Amara, c'est un jeune. Il va dire à ce qu'il a ouais. Si n'a qu'une salith Allô. Allô, Azul فيك Amara. Azul فيك Amara. والله صار لنا مرة passé. Insuffisit. والله c'est très dur ماشي ديون فريمون مي سانون تاع غوماركي محسوب الميساج مي تخدم بي 1 بي 1 سانون راه كيما فاك دابا سير ثلاثه الحوايج تدينير تروح يوث قرايد تتمل إني تيدي يقيم ولا شغلي هذا هو الارغوري تنمير تاعهم يو ديجا اون كي نك دينير شو اون بيرسون qui ne croit pas à toutes les religions. Je ne crois pas, je suis vraiment désolé, je ne crois pas à toutes les religions, mais le chef Emrala, avec les Néadan, moi je fais la semaine, غلقنا كل les églises, غلقنا كل les églises de la catholique. فهمتي بنغطى. إيه شفيري. كل هذا شوف فاهم، أما كي غلق les églises جان لي موسكي، غلق les églises جان لي موسكي، déjà une. هذا راسي إنسان مسلمان. إنك يقد كرمات كون وتغلق لي موسكي. انت سامي ناس نو الشغل ني تورا سي الغوفرنمون من الشغل ني تورا فغانا اخر من دي بروبليم اونطا محسوب يعني كاين جو نكوا با اوكين ريليجيون ني فغان بالك نخمم دي بروبليم ديالنا القبايل اغلق محسوب اغلق لي زيغليز باش تكون ابري قبايل لي كريتيان السينا غلق لي موسكيا با تكركر انا روح تفرض ابري فهمتي دوما الا ونشتا تيزت أعطيك الصحة ديجا إن تاكي تيسنا في النظام أبرا تيسلاتا تينوك السلامية من العغايب صراحية تيسنا في النظام مع الفاس صافي ان تري غون بليزير إيمي تساعد هكا تيسنا في النظام تاع غالكواي ودني غالكواي وهناك إقلان هناك كاين شوية ميزلمون كاين تمطوطيو أسماء راجل جا مازال يجوي جا هناك تمطوطيو جدوا ليكزيجي تيرس الحجاب أترس محسوبة الزادة ترس الحجاب هكا فهمتي لاباس. أبري شو سمي إني غاس تدوا ليكزيجي أترس الحجاب وميم با تزال إيماجين توا أتقفل أنا تقفل نورمال خاطر واش تمطوطي بغينا تجوج جوردي هكا خاطر لو مومون لي ما ستوبليجي بالحاجة أنا تقفل إيماجين توا 8 10 15 أبري تبغى تكسل الحجاب مني أنا كنخدمو أين كسفرو أكن خاطر
ثاني وانت سمح لي فايت الكميه ابري كاينين زويت مسوغه كان خاطر وتما ساكيت دون توجور ريزون جو vous suis chaque fois je vous suis تبعكم تفهم غاس elle m'a toujours donné raison elle est tout à fait d'accord l'idée après الناس فهموا تما الناس اوغات استراح له صافي 12 سنه اللي توغا استراح له ما جي تواتورات قرر هو تمطوطي جو دوا ليكزيجي اساس الحجاب تتزلع ناس ثورة تما كوغات ما جي تواتورا جو دوا لامبوزي اكن دنير تشحلو سدرا ولا سمرو غير الناس ثورة تما كوغات تمطوطي وكان خاطر جو دوا لامبوزي تشحلو نكستا انت تسترع لا جامي بوزي لا جامي مونجي صافي 12 سنه كيمي جوجا الا جامي تشيت كاينين ثورة جدوى اكن تقارن جدوى امبوزي مثلا تسوسو الحجاب تتظلع ناس ثورة اللي كاينين جوجا ما جيت ثورة جدوى لامبوزي تستحلو في صدرها جدوى اكسيتو با عيناك وخطا صافي دير حلال عليكم حرام علينا ثاني وانت الحاجز ما غير تخمر نطوز كراه وي جو سي مي بون جو دوا با لوبليجي كذا سيد مذيا كان كذا كان مذيا سنه مذيا كازا ضو ماشي سمانت ساعه فهذه فهمتو في قد تظل تسلسل الحجاب الناس ما جيتوا ديزون انا 15 20 زادك الناس ساعه الا كسبروا الناس يبغوا تما كثوره استراح له في الساعه كي باش دوا لامبوزي لا ميم شوز اسكي يقصبر ما توقفش اسكي يقصبرون خطا هناك هو خطا حرام لا حرام فوالا ساعه كان ثلاثه كي الحوايج في سياتني اتسوال داك دعوه هيك تناض الشفا غير بسودونيك ما تخماسري دوارني انك تسالي غير نيتي دغما ولا شو غير هذا كان طريق غون بليزير ميرسي بليزير بور موا انا ميرتا فوسولي عندنا الموين دارو الدحم بركان كان نلعب تقدر غطا 16 سليم غطا 16 ولاش نتسع الفروفاتينو ولا ساعه كدير ما زرفيه يا با دو بروبليم كما جا اكثر من ثم ديت العالي هذيك ان شاء الله جيسبر بيان ثنمير دونك فوالا تسلم ديك مثلا كيف كدن تيمونياج سي بيان ما تسالي ما كتفكم دي تيمونياج كا بيرسونيل سا فو دير ديجا يا اون فورم دو كونفيونس كي في فريمون بليزير فوالا يمدنا تهضرن تهضري السن دي لا فامي سن ولا يمكن يهضر ديجا سور ما فامي تو سا اون اي اون انونيم اون سيت افونتاج دونك اويث داك لي تيمونياج دونك فوالا شاش دينا مثلا غاكي ثم ما نغلا ما تسمسلتني غديو ثيدي مقين ذو قارو يا با غران شوز ا دير كي تدوت مثلا ثلا ودا يبا الا قند مثلا بالي نبدو نضمث اي بي سي تو مي le plus dur c'est de commencer le travail c'est d'entamer le travail parce qu'à mon avis مازال الترافاي وراه يبدا غير ثوره قلنا كان ذوك مسلاي قلنا كان ذوك واوال ميك جو كروا سكوال ابري نكشمت لي زاك هذه مزوره قلنا كونتر خدمت نسنيق الخطر ذ ليبوكريزي اون اي ان موند ايبوكريت نسعى لا سوسيتي ليبوكريزي سي ان سبور ناسيونال كنقارنا كني دونك سي ان فري كاتاستروف ميلا ثولا ما مك العقليه باغ اكزومبل ثلا ودا باسكو تعاش دي فرنسا خاصك انت تعاشروا ان بو دي ثمور القبائل مي لي كو ميم بريني دو لا كولتور اوكسيدونتال نغثي اللي elles sont surprises, subjuguées de cette dualité de voir les choses. J'espère que c'est-à-dire la société, la chose et son contraire sont vraies toutes les deux. دايما يخربوا كل مخنا غتزرا يوث تلسى الحجاب ومن بعد سوالا تكسيت تخدم ثاكي تخدم هكا يقبل ربي انت زعما تلسى الحجاب سي سا. Tout est permis, tout est interdit dans les coulisses, tout franc, etc. Ça manque atrocement d'honnêteté et de sincérité. ذكي كي يبغوا يلي العباد الهنا راك سي فري ماشي كل هان بلوتو مي البروبليم سان une forme de logique en fait de vie en moi وين يسخسرن ثاني يبان يسخسر مي مسحين لا لوجيك لا لوجيك اذا مهبوط يكون ثنفاث نقار ترفد الباكاج نس لا لوجيك نكون غورنا ولا شي تاك تروح
ذلك كذب وين يدينين اشو تيديوين بالك الا انت تصلي تراديسيون ساعه زيك امور مقرن ديك سنتي وين غثيت الدين الاسلام هكذا التراديسيون ارابو بول البعيري فوالا تساكيغ تيديوين اترافير دي سيكل اترافير دي زاني ثوغال ناخذ العاده نخدميت نزرى شوغار فوالا نخدم ذيك ولا كرن تغاوسيوين ونزرى كون سيد كانت ثوريكم اصلا نتفاق نتوالي ديال الانترنت الا قات نتنكس بوان بار يا با دوطر ديسكسيون سي تو يا تمثال تاكين وثلياره نهضر فلاسنا راس دو كوتي سي ستريكتمون انتردي فوالا يا با ميل مو سي كلير اي نيت ولا لا لوا تنابليكي وين تقرر سي كي تلها ذا كي ديريت يختشيني ثورا ماك اشو تسخر وذا انت الزين تنض كان كمساد غنقي ما كندينا ونخدم شما نو il faut aller de l'avant مثلا تيستمثلنا وناخذ نمرثنا ونودي تبعنا سمي ذا اللايف كي ثورا j'espère que vous avez passé un très bon moment يذنا moi en tout cas c'est le cas même si عيار شي طوح ما إلى غاكاكي ما كانوا عيار ثورا مي حبس كان يدي غلا عيوني وزرا بلي لوان المدن ثورا دايره صح ما تشمي منسي او نينا استزمرتن هناك المثل ايفيدامون سويدي وزامن سويد ونوزامارا يزمر الحال زكا غندخل غير غرون دونك ديسي لا تحضر ثمنول تجي غاون تلويث سورفتي ويدي بغانا ديالين ودو لينا لا شكعتي دي ميساج اون بريفي اذواليغ تفاثا ورقت وقال فريمون يبغى نسعان فوالا il faut que je précise ça vraiment c'est quelque chose d'important à الغرس نبغانا في دينين و un témoignage vraiment fort كتبتي دون بريفي les invitations pratiquement je les accepte toutes donc انيتيد اد ما ورقت d'accord هذيك كتبها لي بسودونون je suis obligé de faire ça او ندسيو لا هذيك النظام دونك rien n'est perdu au contraire كتولي هكا كل ما تزادني مثلا تساسن donc votre voix sera beaucoup plus entendue donc vraiment vous tenez beaucoup à d'hadra voilà la discrétion assurée pas de problème mais le respect donc voilà c'est un espace pour vous pour nous tous جي غاون تلويث تحذر ثمن وين زمر غادي غير زكا